ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 9-ئاينىڭ 27-كۈنى. ھەپتىگە جۈمە. لېكسىيەلىرىمىزنى باشلاشتا ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا سۆزلىسەك، خىتاي بوشاپ كەتتى. خوش، شۇ نەزەردە، شۇ پىكىردە، شۇ مەيداندا تۇرۇپ، ئالدىمىزدا ئۆتۈپ كەتكەن 6-، 7-ئايلارغا قارىسىڭىز، ئۇ بىر كۈندە 10 قېتىم دېگۈدەك ياكى ئىككى كۈندە بىر قېتىم دېگۈدەك بوشاپ كەتتى، غادىيىۋالدى، بوشاپ كەتتى، غادىيىۋالدى. بۇ قېتىممۇ شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇ 10-ئاينىڭ 10-كۈنى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلىدىغان ئىككى دۆلەت سۆھبىتىگە باغلىق. قالغان نەتىجىنى شۇ يەردە كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھازىر جۇڭگو بوشاپ كەتتى. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەر. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو كومپارتىيەسى بوشاپ كەتتى. پىرېزىدېنت ترامپ سودا كېلىشىمى ناھايىتى تېز ئارىدا ئىمزالىنىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 26-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ چارشەنبە كۈنى چۈشتىن كېيىن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن سودا كېلىشىمى ئىمزالاش بەلكى كۆپچىلىكنىڭ تەسەۋۋۇر قىلىشىدىنمۇ تېز بولىدۇ. جۇڭگو دەل ھازىر ئامېرىكىدىن كۆپتىن كۆپ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى، جۈملىدىن گۆش مەھسۇلاتلىرى سېتىپ ئېلىشنى قارار قىلدى. پىرېزىدېنت ترامپ نيۇ يوركتا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: مەن مەتبۇئاتقا ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىنىڭ ئەڭ ئاخىرقى تەرەققىياتى توغرىسىدا سۆزلەپ بېرەي. پىرېزىدېنتنىڭ سۆزلىرىنىڭ ئۇزايىدىن قارىغاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ پوزىتسىيىسى يۇمشاپ كەتتى. پىرېزىدېنت ترامپ مۇخبىرلارغا مۇنداق دېدى: جۇڭگو ناھايىتى تېز كېلىشىم ئىمزالاشنى ئويلىشىۋاتىدۇ. بۇ بەلكى كىشىلەرنىڭ تەسەۋۋۇرىدىن تېز بولۇشى مۇمكىن. پىرېزىدېنت مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن كېلىشىم ئىمزالىشىمىز مۇمكىن. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: جۇڭگو مەن بىلەن ياخشىلاشماقچى بولۇۋاتىدۇ. مەن ھەم جۇڭگو بىلەن ياخشىلاشماقچى بولدۇم. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: سەن جۇڭگونىڭ نېمە ئۈچۈن كېلىشىم ئىمزالىماقچى بولغانلىقىنى بىلەمسەن؟ چۈنكى ئۇلار دەل ھازىر خىزمەت پۇرسىتىدىن ئايرىلىپ قېلىۋاتىدۇ. چۈنكى ئۇلارنىڭ، يەنى جۇڭگونىڭ تەمىنلەش لىنىيەسى قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. شىركەتلەر جۇڭگودىن چېكىنىپ چىقىپ كەتتى. بۇ شىركەتلەر ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا باشقا دۆلەتلەرگە تارقىلىپ كەتتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىزنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىمىزنى سېتىپ ئېلىشقا باشلىدى. ئۇلار كېلىشىم ئىمزالاشنى ئويلىشىۋاتىدۇ. مەسىلە شۇ يەردىكى، بىزمۇ كېلىشىم ئىمزالاشنى ئويلىمايمىزمۇ؟ ئۇلار كېلىشىم ئىمزالاشنى ئويلىشىۋاتىدۇ، بىزچۇ؟ بىزمۇ ئويلىشىمىز، ئويلىمايمىزمۇ؟ پىرېزىدېنت ترامپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جۇڭگونىڭ سودا قىلىقلىرىنى قاتتىق ئەيىبلىگەندىن كېيىن، ئىككىنچى كۈنى سۆھبەت بايان قىلىپ مۇنداق دېدى: مەن كېلىشىم، ياخشى كېلىشىم بولمىسا قوبۇل قىلمايمەن. ئىمزالايدىغان كېلىشىم ياخشى كېلىشىم بولمىسا مەن قوبۇل قىلمايمەن. لەيتزېر، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا ۋەكىلى لەيتزېر مۇنداق كۆرسەتتى: ئىككى تەرەپ ھازىر ئىشەنچ تۇرغۇزۇۋاتىمىز. ئىككى تەرەپ ئالاقىلىشىۋاتىمىز. 10-ئاينىڭ باشلىرىدا ئامېرىكىدا ئىككى تەرەپنىڭ سۆھبىتى باشلىنىدۇ. ئىككى تەرەپ ھازىر ئىشەنچ تۇرغۇزۇۋاتىمىز. ئوتتۇرىغا بىر ئىشەنچ ئېلىپ چىقىمىز. پىرېزىدېنت ترامپ مۇنداق ھېسابلىدى: ياكى بىز ياخشى كېلىشىم ئىمزالىشىمىز كېرەك، ياكى بولمىسا تاموژنا بېجى سىياسىتىنى تۈزىشىمىز كېرەك. 10-ئاينىڭ باشلىرىدا جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې، ئامېرىكىنىڭ سودا ۋەكىلى لەيتزېر، ئامېرىكىنىڭ مالىيە مىنىستىرى ستىۋېن منۇچىن، ئىككى تەرەپنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىللەر سۆھبىتى ۋاشىنگتوندا يۈزمۇ يۈز ئولتۇرۇپ سۆھبەت ئۆتكۈزىدۇ. پىرېزىدېنت ترامپ جۇڭگو قۇرۇلما خاراكتېرلىك ئىقتىساد ئىللەتلىرىنى تۈزىتىش كېرەك دەپ تەكىتلىدى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپ جۇڭگو مەسىلىسى بويىچە ياخشى ئىش قىلدى. بىزنىڭ پاي چەك بازىرىمىزدا بىر نەچچە تىرىليون دوللارغا ئۆرلىدى. بىزنىڭ پاي چەك بازىرىمىز بىر نەچچە تىرىليون دوللارغا ئۆرلىدى. بەلكى ئامېرىكا دۆلەت بايلىقىمۇ بىر نەچچە تىرىليون، بىر نەچچە تىرىليون دوللارغا ئۆرلىدى. جۇڭگوچۇ؟ جۇڭگو بولسا بىر نەچچە تىرىليون دوللار زىيان تارتتى.